بيقدرا قدر نه ڪئي ڪو خبر پوندئي منهنجي موئي کان پو بيقدرا قدر نه ڪئي تو ڪو. قدر نه ڪئي منهنجو ڪو. خبر پوندئي منهنجي موئي کان پو. اڙي ڇا پيو ڪرين؟ پير زور ٿئي جو بچي وين نو. اڙي بس ڪر، سدائين ڇپاڪي ڪتي وانگي پويان ڌڪ هڻندو آهين. اڙي جهڙي ڳالهه آ ته ڀتر پري نه آهن. ڀتر پري نه آهن، الائي ڪيئن ڌڪ هڻندي، سامهون وڙهڻ جي طاقت ڪونه اٿئي. اڙي جو مان ٻڌائي ڇڏيئين. سامهون نه ته پويان به ڌڪ هڻي ويندس ته تون مون کي ڪندين ڇا؟ ها پوء سڌي ڳالهه ڪر ته ڇپاڪي ڪتي آهيان. اسان سان گڏجي گڏجي لوسي ماڻهو به دلير ٿي ويا آهن. ٻڌو آهي ته وڏو سريلو ٿي ويو آهين جو پيء کان ملڪيت جو حصو ٿو گهرين. اڙي گهڻو نه ڳالهاء. پنهنجي پيء کان ملڪيت ٿو گهران، تنهنجي پيء کان ملڪيت ڪونه ٿو گهران. اڳي ئي تاري پيء ڏسين ته سڄو ڏينهن پيو آ گهر، اهو ڏيندئي ملڪيت؟ اهو توکي زهر ڏيندو. اڙي مون واري پيء وٽ آهي انگوٺو يا مون کي زهر ڏيندو؟ ڇا اٿس؟ ڇا اٿس؟ وڏو ڪجهه آهي، اها جيڪي ايڪڙ زمين بچي اٿئي نه، اها آهي، پر پوڙهو تو وارو ته ڏيندئي ڪونه، مان ٻڌائي ڇڏيائين. اڙي هيڏي، توکي جو تو واري پيء حصو ڇوڙي ڏنو آ، انهي مان ته اڌ ڏي نه ڀلا. اڙي مان ڪنهن کي اڌ ٻڌ ڪونه ڏيندومانء، متان ائين گهريو اٿئي، هاڻي گهريو اٿئي ٻيهر نه گهرجانء، ٻڌائي ٿو ڇڏيائين، حصو وري توکي ڏيان، منهنجو حصو آ، بابي جو حصو منهنجو حصو آ، مان اڪيلو کائيندس پيئندس، تو جهڙي کي لوسي کي ڪونه ڏيندس مان. جيئري ته اونٺو ملندي، باقي موئي جو آسرو ڪر، ٿي سگهي ته انهي کان اڳ ۾ تون نه هليو وڃين. بيماني گهڻي نه ڪر، بيمان، ڏيڏر اڙي مئا. ملڻ ۾ سڄي ملڪيت ملندي، پر هي تو جهڙا دوست جي بيغيرت ٿي پون ته پوء وڃون ڪاڏي؟ ها سين مان وڃي توهاري پيء کي چوريو آ ته انو کي ملڪيت مان حصو نه ڏي. اڙي مان پاڻ تنهنجي طرفان لپو ته انو کي ملڪيت هڻي ته ڪو اسان به ٺاٺو باشو ڪيون. مري آئون ڀلا چوريون ڪري ڪري ٻه ٽي ڏينهن ساهي ته پٽيون. بس ڪر چوريون وري هن ڏينهن ٻڌجي وئين ته ٻه پادر لڳائي ته وري سڀ سچ پيو ڪرين نالو منهنجو کئين بابو ٻڌائي پيو مونکي سڄيون ڳالهيون مونکي تنهنجون ٻڌائين بابو ته با ههڙو ههڙو آ پٽڪو به هن چرايو ذليل توکي گڏ ڪئين نه ڪجهه شرم ڪر. ٻئي هر ڳالهه ۾ گڏ هئاسين نه هاڻي گڏجي کائينداسين پڻهين جي ملڪيت پوء وري ڪمائينداسين به گڏجي نه ڪاڏي وينداسين. هاڻي پوء پڻهين واري ملڪيت کڻي آ ته پوء اهو ته کائون پوء کڻي بابي واري کائينداسين. اڙي بابا مون کي ملڪيت مان رپيو به ڪونه ٿو ڏي، ڪاڏانهن تون منهنجي ملڪيت کائيندين؟ حالي تون وٺين ٿو ته انهيء مان اڌو اڌو ڪيون ٿا، پوء اڙي ڏسنداسين. منهنجي ملڪيت کي ڇڏ هلي في الحال، تون پنهنجي ملڪيت بابي کان وٺ، سڀاڻي جي نه ٿو وٺي سگهين ٻڌاء ته سڀاڻي ڏيونس زهر گڏجي کائينداسين پيئنداسين وري مڙهو ويو ڳالهه ختم، ملڪيت تنهنجي وري منهنجي، کائينداسين پيئندا وري ايندو بابي جو وارو، پوء تون ڏجان منهنجي بابي کي زهر، مان ڏيان ٿو تنهنجي بابي کي زهر، جاني ڇٽي. يار وڏي ڳالهه هاڻي ملڪيت جي ڪري پيء ماريون، اهو يار مون کان ڪونه پڄندو، مان تو وانگر بيغيرت ڪونه آهيان. اڙي بيغيرت مان به ڪونه آهيان، جي ملڪيت حصو نه ڏيندا ته پوء اسان کي اهو ئي ڪم ڪرڻا پوندا نه پا، سمجهين ڇو نه ٿو؟ تون ڀلي پنهنجي پيء کي مار، مان ائين صحيح آهيان، مون کي تنهنجي ملڪيت به نه کپي بابا. نه کپي نه، هل هل. هل چوائين ٿو هل. ها بابا اسان وڃون ٿا. ها هل هل هل. ٽوڙيندو. ها ختم هل سڌو رستو اٿئي ڀڄ. صحيح آ هل هل هل. تو دل وارو ڌڪ ڏئي ڇڏيو ته اڙي اهڙا ڌڪ کوڙ لڳا هل هل جان ڇڏ نه اچجان وري واپس. لوسي ڪتي ٺڳيو بيٺي آ بس سڄو ڏينهن در تي جان ڇڏائي ٿي. وري به لعنتي آ وڏو ڇڏيندو اونئن ئي ڪونه. هي لوسي ڪتي وانگي چنبڙيو پيو آ بس اسان جي پويان ائين چنبڙيو پيو هوندو جيسين تائين جيئرا آهيون. بابي کان حصو وٺنداسين ڀلي ڇا به ٿي وڃي چاهي مرڻو پئي يا مارڻو پئي حصو ضرور وٺنداسين ڪاڏي وينداسين سوچڻو پوندو ته ماريون ڪيئن بابي کي پهرين ٿا ماريون منو واري پيء کي هٿ هتان سڌو ٿا ڪيون پوء ڏٺو ويندو پنهنجي بابي جي ڳالهه هلي فلحال ته ڇڏيونس ٿا سوچون ڪيئن مرندو. Subscribe to my channel. And also press this bell icon.